بولا مننا ما وجد هذين يستطيع مر هيسنين عروتي هبنك وحكو آخر ستهامك وحكو آخر تكوني حك كوني حك بقول كي لا بيجا سر هيا أو هذا وحكي أنا لبعت هذا دبل عنتا وان هلنا ودين تدي تشغل لكم بلاوة أم زابري تندي تومبري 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 قول هذا آمين حركة ولي آمين هذا والو مغلا يا والو مغلا تومبر قول هذا سامو بس مغلا يا سامو ها أنا زابري تومبر ده حدا إن شاء الله تومبر ده هو يوم مغلا يا بس هاي تومبر قول هذا والو أقو ما حاتف سنيو طيرت سومالي دادال بادم بوغالي بوغالي إني إني دوكسي يدك الآن هدبا وعادو رشي هدبا هدوين وعودي يو هدبا تيغان كنكي وحتري دعال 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 مودن حلقان هدبا وعادو هدبا قدوين وعودي هدبا تيغان كنكي واحتري دعال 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 مدن حلقان هلا الله لو قد قاهيرا والله هر مرا هل يلي لانهين بلا مين انك هل يكرين ده بلو يان لديهن تدوين هلو هر مرين دعال ومي هل يلي هلا الله لو قد قاهيرا والله هر مرا هل يلي لانهين هيا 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 الله لو دغا هيرا والله هر مرا هل يي ويرا نهن بلا مين ان كان لي كرين ره ولو يا لا دين تدوينا لو هر مرين دعاله وني هادلي اوكي دعاله وان دين لو درجه مودن دوب كان او سارن هي دعاله وا سو دغه دولار بو قايبن ما دل كان وان ديسيا غاين اسكو دوبني كانو دغالو دين اخري دعاله كو درر مان gudaha Nairobi magaalada Garissa lag dheeraya libooyo labada wixii ku nool Soomaaliya waa lugta ogaadeen ba kulmaan oo kursi waleeyahay kuraha uniga teen kursi aayan ba iska le kurbadi way niga hari ilaahay niyo kaban ilaahay aadil waayo ceen ba loox lagu dhigaa nin ba cilmi uu lahaa maanta kama saarna aad Garissa way kala cadaan mashiinta ciira kicin cidda doonta la day ogaadeen wuu isafin haya haya okay walluhaayo walayle wanajmi ilaaha waa tadabiyo tabanka waa weligii daarood ahaa weynahay baan ku bariyay ducada wiil baad ahaan waddankan waa xukumi ilaahay waa jaliilo jiinbaa loox lagu dhigaa gabdhihii laga dhigaa jalbaabka raggii lagu joogsanaa jaliilo waa laga baxay jilaalkii hore ma yaalle jannadii baa taagantiina ducaale maajuud adiin okay okay ilaahay guulo waayo ogaa baa loox lagu dhigaa oguga onkada bulanta laga cabaa gambooleydii gabdhaha gaar ah arkay ducaala gacmay ku walrideen gabal Garissa indhi adiga ka noqon wixii kale gawaan iyo goob cilay galgalin bay taagan yihiin koori kala soo gadeey wareega aan baarna kii lagu habaaray uu ku dhacaa ninkii loogu duceeyayna uu kugu dhacaa hadda gabay baa lagu duceeyay ducaala meesha waa tagtay oo hadda gabayaba hadduu saaku yiri marka qariib baan ku leenahay ku soo dhawow buulo midnimo buuladan buula aad lahayd waaye waad garanaysaa marka aad baad u taqaanaa buuladan ku soo dhawow hadduu aadan imaad ama hadduu imaadin kuuraha asagaa leh maqaabuli maxamed socodan maqaabul waa mdhashay aadanow aadan hadda was bila waswaasi saan bili waa kiitin yaako bila waswaasi because mimi nasema hivyo jua Aden hana ukabila ya kwatu ya kwanza bila Aden Garissa shule tumeshafunga kitambo juzi nilikuwa kwa tetu tetu ermasa amenambia ilmaha lacag bazar ya loo baahan yahay lakini hooyo dhimma lahaye bil Aden baa lacag noo keenay Aden wuu duceysan wuxuu duceysan naag duceysana dhashay maamo duceysan Allah raxmad u eedadayna dhashay aadan hadisa aadan dhisa anigana aadan hadaan dhisno madaxweynihiisa aan dhisno
ننكي آدم هدي قول ورمنا أنت ماذا حين يسنا دسنا وافي عن تي أو روتا ولا ده روتا روتا عل بي سن منا وقدرن نو إستن أنت آدم أبي سن منا وقدرن وجر آدم هدان دسنا روتا ولا قاني قفنا قصك شماجي سنا ولا قاني كيس أقلنا وانين أقعدين كيس أقلنا هكذا هنا كل ووالا لهن أنا برئيم بلن بنا لي أسمع كورس كده بتاعنا شان يتوان سنة إلكشن وسهر هذا هي شان يتوان سنة مرة نجرب أقول هذي مرة نقول هذي لا يكون مقاطعة هاي سقول كي هاي أقام تما قاعد محوها حق يانجا مسلم حد مر كل بعده نقول هذي إيد إيسي كي نقول هذي حد أنا كوره هيك ديار بوكوية هاي مدن ما ديار بيكوتة هاي نحن نعتبر كوكولا نعتمد إن دليل لغمضون متيت إن أولك جارس تهاي وانكو أجن هاي علم الدينك يا عرورتا أنت بعدنا واقوكو حسودا إن شاء الله بإذن الله كريم وسوق ليس أنا جانا واقو هاي جانا هاي أدينا الدلال بانكارمنا بقول مننا ما وجد هدينا يستطيم رهاي سنين عرورتا هبينك وحكو آخر ستهامك وحكو آخر تكوني حق كوني حق بقول كي لا بيجسر هاي أو هذا وحكينا لبعت هذا دبل عنتا بيها أنا ماشي واقو جران هكسان ميلان بيها له النفط نول الملها إن شاء الله أنا جوا كود ده لينا هدانا هاي بولم من نمو كورة هنا جه هيجم بيكولهين. أديك أنا بلا كوبينجا إن شاء الله وسوق ريسا أفرسا أفرسا. أرتو منان دكوات أستقاله منان دكوات أستقاله. نيجا أنا يوم مر بندرس هنا أرتو هانكوج على هذا مدكوات. أوه ده ورسادة داره سوداء. مدكوات هانكوج على. أرتو نيم باره هو باره. بيري. عالن كي بحش أو كلوش. يا دكتور هو يسأل الله عن هذا يردوك الجلا هبر إسلام هو يستأكل هو يستأ جرب كوك قبنا كو مجازا لينك هو تاجر سنة وحبت كل كل أولاد الله لقي سداسو بولد بره فين تقوت يوم ما نشأت كسيب ده حبت يقولوا فلا واتكسيزين واتكسيزين حبت يقولوا أنا كم شاء ما دونا ولي هذا أنا أود دونا تدمليه لكن استيمر كاس ما كرمنا وانم باره وانم دينات تنكره بري وصو قرام لوجود بس كريتة أوه كريتة قلقلة بود كريتة هل كهوا كريتة هوا واستعلا وليه هاي ونقوله جسي واه سيد الويل جرا أول ما الويل جرا يا الويل لا تنسى جهن أو بالعند هذا لو كفصلها نيجا حب الحوض كوفر تكو ورا وريها ما تكون له جيفا مش هود سمينا ما بيج حبك بولا برم وعند ما سنتين سولو ولا سولو ولا كورها على اسكله حق بنقوله نينك قندراسيا سمينا انو كورنتدان هاجيو والله ما عاباي تندر كي والله سيي حد انت سو سوده وان لا هلي جيدي والي سيي هي سدح جيت كلا ايغا ديمن بو دحاي تدبر غدهره ايو دحيوان ايمان هذا اسان سي مدرا مايكروفون كمان ساري وعن شيء انه جرو ادو وي قبطو ادي نتا فدي وي وي قبطه سو حقد من قلب ير قلب قدنا ما مرروا ما لها بالبلسي بال وان هلنا ودين تي دي تشغل لو بلا ام سابري تومبري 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 قديه ذا قديه ذا لقب الله آمين دخ حركة ولي آمين هذا والو مغلايا والو مغلايا تومبري قديه زمه بس مغلايا زمه ها أمي سابري تومبري ده حديث إن شاء الله تومبري هو يوم يكون مغلايا بس هاي تومبري قديه ذا أربعة بيا وقريسي سمعنا من الله درواني قبيل حامت راي قبيل حامت راي أتى عرورتي نمرك نمتين يوم القيامة حبا نمتراي قارس ما انت بيران حوتاي ما ملحما ما عروسه مشغلين هو ما ملحما لعيت هذا ويت الله ويقول كان يوين ما انت مرايا أقول قلايا إن قارس بيران وما ملحما دور شدا فرصة لذي فرصة يا الذين إن دورتين قفنا في عن قرفنا في عن دورت
أنا سافرت وران كوكا أنا وحلو قصار من تاني شيء ما قصدي نينكي سيدي نينكي أنا حاطه قبته أنا يجي واحد أركب وافوف دعاء راسه قال واحد والله ما درى ما شذا الوجوجين ما رزق دعاء راسه قال واحد والله درى ما له نينك استا هل عقاده شكلا خبير كوهنت ما أنت وياي يمكن إجي سوشك أستان يعذياشن هذا الجريء الإمارات أو كورنت في عن يبي السودان يسبتال في عن يودوين يمدرسة يمسجد في عن ينبت جليا هذي له دجالك واخر ما بعدك مسجد كان هذا الإمارات كنا قلت قتينا وحرروا إن ليسوا بميمانت إن شاء الله واسقى في عن كان كلام ولا وصمه بلا سك هذا سجنه كان هذا النماذج حاله كان مانت كم جويني وعندك جويني ويجند هذه مركان جويش صار يا كجوين إيه وحويه وهذه كانت خير صمه خير وهذه كانت أنا جاء ما جاء مانت خير وهذه كانت أنت اللي قلت لهم مزاجك صغير ما وإذا يا أبا يا وصل خير دقا مقالة دقا مقالة يا ربين وحي لين العادي المسجد كي قوش أو قدرات أنا قنو قايبي قواز ما هم برعين قوال هم برعين أيوة الله أقرو قوال أنا عنكو شحانو العادي من درسات عنكو أبحيني عنكو شحانو إيه قوال إلي قبير نقو أنا قبير من نقوناي أقردي أبادن كيت أقردي أتاني أبادني أنا توالني وحويه وحنا ما نقول شيء برمجة كينيا ما نقيسته وحنا ولا سومالي هي مسلمين وبعدين يا سومالي يا وين سومالي مسلمين يا وين مركز فير هو سعيد هنا هو سعيد هنا وحنا وحنا كويلة إنك كورينا تدعى يقدر تاني يعني كنا قد ماجورتي ليدا كورينا أنت دعائي قدرتين يا مجا يا مقال إيران كهله مجا على ذا نسلك كن ولا هذا ولا علم ذك السوق وياه ولا بولا من نما وحارب عن مسجد كي وحنا جينا هنا هنا نقول حجسينا من درسة من درسة بول الرادية بول راد بول كار الرادية بول كار أنكدي إنه أنكدي اسمه برايمري يا سكندري سو دول بجرو شامن دول راديا دول راديا عرورتين اذن ملفوك انا سيبي اذن المين وحارونا هنا سكول كو ذا برايمر ذا دول كانتين انا بقولك بريو ورايسو تباين وريكتا دول راديا ان برايمري يا سكونري اي ليكا ديسن هذا عندنا مدرسة زينو دار الافاق وايد يسمو دار الافاق ما فوق يسمو شيخ بشير مدرسيس صوت ما مدرسه مدرسه قيمه لها قبتي صمو انت صمو تعال مريم انت قلت عليا لكن سكن برايمري او بانتي هي سكن دور راديا هذا حكيم هذا حافظا كوني حوك هذا ما عم بدلنا فرجنا وبحنا ما انت عم بدل كوني حوك وما بدل ما انت عم بحي فرجنا مرقا إنك ميعين مقالة مع بورا تمتين وحاتين من نمو من نمو سومالي المسلمين دال ربع ماشان لحظين أنا وحنكر كل سينا ستيشن بليس قفك انت جوكور مو هذه ماشا قف مقالة نتو نبت جليل وعلا لنا كان بيجيشان اسني وحان اسني إذا ما دي بحاجه وغان سبيشال فوس ماشا رايا لكن تلان سين أنا تلان سين تلا أنا إذا جست دور الشدة دور الشع هذه مو كورينا دو وقت ترينين كورينا الدين الإسلام كدفاع أنا إذا جست كورينا وين الحجاب كل كدفاع كورينا وين من درس الإسلام نك السياسي الدورنا يسين
horta waa inuu noqdo geesi, waa inay arrinka diinta, arrinka diinta iyo ummadda iyo dalka markii arrinkeeda uu imaado waa inaad doorateen xildhibaan uu istaago.